أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب. ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيما إمامنا صاحبنا وقائدنا على حجة ابن الحسن صلى الله عليه وسلم، الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم محمد. أما بعد، قال الله تعالى في محكم كتابه: بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول، بلغ ما أنزل إليك من ربك، فإن لم تفعل فما بلغت رسالته. القرآن هذا مشهور، هذا عظيم آية. زبدا ويمتى ننشبه سبع ويزي بوندي دا آية بور بور تلاوات كوي. پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تا ای رسالت عہدے بوندے دنیا دا قدم کی دور. رسول اللہ ہر کس نا تبلیغ دنیا والا ہوتا ورسولو، ای خدای احکامی ورسولی، خدای امور ہر چو تیبیر دیل ورسول. زکلا حاج تا چین حاج نا سکلا واپاس کی گی، یہ وقت سیدوئی بوندی رسی گی، چال تا لیاری جدو جدو کی گی. زن حاجون یہ طرف تا سی، زن حاجون پر طرف تا سی، سوگا یعنی لیاری جدو جدو بھی. مقام جوفا اوز میں کی اندر آیا نزیر شیلی و دین مخ کی پروردگور ایمو گرون پیغمبر پوندی، اخبال حبیب پوندی، تسی الفوز سرگا کئی اکومی ڈپٹے پوندی رسول اللہ فائز کڑے امگی ڈپٹے والا رابط کئی. یا ایوہ الرسول، بلغ ما انزل الیک من ربک، فإن لم تفعل فما بلغت رسالته. او رسول حضرت تو سود دل دل علماء نے بور بور کنا پروردگار نام دے ہمار کو دے گا کئی کلا اور کہتے یو ہم مدثر یو ہم مزمل ہاں کل کل نبی تو خلی مکس کل دا علی ولایت اے الون مکارت سی جو دی سو رسول تبلیغ وکا حال تے ورسلا کچری دے مو حکم دا تبلیغ تو حال کو تو رسو اما بلغ تا رسالت ضرور تو یہ رسالت سے کور نہ دیکھا دے دیر خالق دیسی دی تمام مفسرین دی مون دیگا وقتی سے لگا آیا صرف اور صرف دی علی بن آیا شور کی نزیر سمیہ نو دن بیا ہو سے نمشو یہی زر ایدی پروگرام بقیدہ آغاز تلاوت کلامی لوگی لکھوں دعوت لکھوں مدرسہ جعفریہ طالب علم شعیب و تزار و شیر خبول و سرزر ایمون نوار کی صلوات و سلام محمد و محمد و محمد